आ कच्छ में जिमनन वाणी बड़ अहम ये शायर ने याद था उन आज अगर कंस कोरोना से नेरन गरवोल छ मंद छ युवानस कि कंस गस में पता लगी क्या इस लुक से समझ नौज बिल्ला मिन जाले क्या हकीर ही एमिस बीमार से जिमन गरवालन थे हे तबन मुस कोरोना तो अच्छा अनजा हो हे कोरोना हम जिजर खिड़ती थावन दुआ मगन परवरदिगारा یہ موج اگر امس مارن مگر کورونا مز گھن مارن ام پتہ گھس مارن مالس مارن اگر مارن چھس کورونا پتہ دوستو وار گھس بوزن حضرت مجدد الفسانی شیخ احمد سرہنج پر سرہنج فرماون کہ تعاون تو وبا یا سوس پرینس امتس یون بطور عذاب کیا مکتوبات منشی جلد دومس مس مگر یت امتس بطور رحمت بطور رحمت یت امتس یعنی یم افراد وباس من مرن فرماون یہ عذاب کی رحمت مگر ظاہری اعتبار عذاب مصیبت مگر باطنس مز کیا رحمت پتہ فرماون چونکہ اس کبیر اولیاء کیا اللہ اکبر مجدد الفسانی سبحان اللہ ییل سہ کلام کران باسان جنید بغدادیس تو گو یہ بروٹ نہ تس شان تم سن باجد بستانس تو گوت یہ بروٹ تیت شان بوڑ تمو فرمو بس مشاہد کران کیا ات وباس من گزران ان پہ کچا رحمت نازل گسان کیا عجیب غریب حالات یہ فرموک تعجب میں کیا میں پہ مکتوبات من لوکمت اکس بزرگ سن خواب تم وچ خوابس من ملائک کس ملائکن دوپس یم نہ لوک وباس من مرن کیا تمن گھ حسرت تو افسوس ہا ہا پانو بچاج مودس نو وباس من بچاج مودس اس نو منگن خدا اس کے وار بوجھو مگر یوس گزری کیا دوستو یہ نوز باللہ من ذالک حقیر موت کی فرمو کہ یمن چھ ایک قسم شہادت ملن کیا چھ ملن وجہ چھ ببرکت رسول اکرم صلی اللہ علیہ وسلم التوبن اس فرمو کہ اچھا رحمت امی سچ خبر کیا معاملہ کرن پروردگار پچھ مجدد الف ثانی علیہ رحم فرماون چلی ہمے بیاک تو سوزان کیا چلی ہمے کمن سوی گزرن والن سوی مگر بہرحال نقصان چھ گچھ کیا گھس نا گھر خاندار گزری شر گھن یتیم مسجد ہند مولانا گزری مقتدی گھن اک طرف کیا یتیم اگر کن علاقہ من کھ بوڑ عالم آ دوستو سوری علاقہ باسان زن گو خالی کیا گو